مٺا ڪتڻ ٻاجهون ياد ڪر. ڪتڻ ٻاجهون مٺي ڪپڙا ڪندينء ڪيئن. راتيان سمهي ننڊان ڪرين ۽ ڏنگي گهمين پئي ڏينهن. انهي افعال ايئن متان ڪؤڙي لڳي پنهنجي ڪانڌ کي. الله الله. ڏينهن جو گهمون ڏنگا، رات جو ڪيون ننڊان، يار ڪيئن پرجي؟ جاڳ ناهي تو جاڳ، جاڳ ناهي تو جاڳ، سايي افلاڪ ڪي تلي، حشر تڪ سوتا پڙي گا، خاڪ ڪي سايي تلي. هي حال آ مٺا، امير آن، غريب آن، نواب آن، سردار آن، سپاهي آن، صدر آن، وزير اعظم آن، وزير اعليٰ آهي، آخر سڀ ڪنهن جو اهو گهر مٽي آهي. انهيء لاء جاڳ ناهي تو جاڳ، سائي افلاڪ ڪي تلي، آسمان هيٺان رهي ڪري، زمين مٿان ويهي ڪري، جاڳي مٺي يار کي راضي ڪر، مٺي دلبر کي راضي ڪر، ذڪر خدا ڪر، صلوة و سلام پڙھ، جاڳ ناهي تو جاڳ، سائي افلاڪ ڪي تلي، حشر تڪ سوتا پڙهين گا، خاڪ ڪي سائي تلي، انهيء مٽيء ۾ قيامت تائين رهڻو پوندو مٺا، الله الله، جن دنيا ۾ پاڪائي حاصل ڪئي، ان لاء مٽي ناهي، اهو قدرتي مشڪ آهي، قدرتي مشڪ آهي. عرض ڪم ته پاڪائي ٽن قسمن جي، هڪڙي پاڪائي ڄمندي ڄام، جيڪا مان توهان جي آڏو علي سائين جو شان بيان ڪيو، ٻي پاڪائي ڪسبي، ٻي پاڪائي ڪم تي موقوف سمجهه ٿي، خدا هن کي نيڪي ڏي مائل ڪيو، گناهن کان پاڻ کي بچائيندو آيو، نيڪي ڪندو آيو، والدين جو ادب، وڏي جو ادب، ننڍن سان پيار، حرام کان پاڻ کي بچائڻ، نيڪي ڏي مائل ٿيڻ، الله الله، ٽين پاڪائي عطائي، عطائي ڇاهي؟ ڪامل جي نظر، ڪامل جي نظر، قادري طريقي جو آ، نقشبندي آ، چشتي آ، سهروردي آ، جنهن جو پير ڪامل آ، الله پاڪ ان جي دل کي ذڪر پنهنجي سان پاڪن پاڪ ڪري ڇڏي ٿو. عطائي پاڪائي نيڪن کان ملندي آ. ڪاملن جي نظرن کان ملندي آ. نگاهه ولي ۾ وو تاثير ديکي هزارون ڪو بدل ڪي تقدير ديکي. الله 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 دوستو.